جیں ویلے ݙاݙا ابا مر ڳیا، ساری برادری وارث بݨ ویندی ہے، قل خوانی کرو، قل خوانی کرو، قل خوانی کرو۔ او کیوں کروں؟ نہ کیتوسے تاں ساݙا تاں نک کٹیج ویسے۔ برادری کیا آکھسے؟ اتنی جائیداد ابا ݙے ڳیا ہا، انہیں خیرات ہی نہیں کیتی۔ نہ، ہݨ نک کڈھݨ واسطے جو خیرات کریسو، اللہ دی رضا واسطے نہ کیتووے، تہاکوں ثواب کیا دا ملسے؟ ثواب تاں ہوں شے دا ملدے جیڑھی اللہ کوں راضی کرݨ واسطے کیتی ونڄے۔ تہاݙی ہنیں رسم و رواج اچ جکڑیج جکڑیج تے او غریب بیچارہ جیندے گھر کجھ ہے کوئی نہیں، او وی قرض چا تے قل خوانی کھڑا کریندے، سود تے پیسے چا تے قل خوانی کھڑا کریندے، ݙو ٻوریاں ڈی اے پی دا چا تے ادھار نقد ویچ تے قل خوانی پیا کریندے۔ گویا ادھار اور سود دے اتے قل خوانی کرو، ولا ہیکوں ایصال ثواب سمجھو، ہیکوں حلال سمجھو۔ جیڑھی چیز، جیڑھی خیرات، جیڑھا صدقہ لوگیں کوں ݙکھالݨ واسطے ہووے، او بالکل اللہ کوں قبول کوئی نہیں۔ اگر امیر لوگ، جیں کنے طاقت ہے، اے وی عجیب فتویٰ ہے سئیں، جیں کنے طاقت ہے او کرے۔ او بھئی، طاقت آلے رکسن تاں بیچارہ غریب دی ڳچی کنوں، غریب دے گردن کنوں اے ڳلاواں لہسے۔ پہلے طاقت آلے ایں رسم کوں تروڑو، جتنا اللہ تہاکوں توفیق ݙیوے، خفیہ طور تے کہیں بیوہ تے یتیم دی خدمت کر گھدی کرو، اوندا ثواب ہووے۔ ایں قل خوانی دا بالکل ٹکا ہی ثواب کینی جیڑھی لوگیں دی ریاکاری واسطے ہووے۔